السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ پاکستان دا مقبول سرائیکی اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین، جیڑھی اساں اڄ دی ویڈیو گھن آیوں اور نمرود دی مکمل اور حقیقت اور اوندے بارے مکمل انفارمیشن اساں تہاݙی خدمت دے اندر اچ پہلا پارٹ پیش پئے کریندوں۔ اور مختلف پارٹ ہن اور نمرود دی مکمل تحقیق اوندی اور مکمل حقیقت دے بارے اور ضرور سماعت فرمیسو۔ نمرود دے بارے اور کجھ تاریخ دیاں ڳالھیں سماعت فرماؤ۔ کتابیں دے اندر ہے کہ چار بادشاہ دنیا دے اتے اینجھے گزرن جنہیں دی بادشاہی روئے زمین دے اتے ہئی۔ انہیں دے وچ ݙو مسلمان ہن اور ݙو کافر ہن۔ جیڑھے روئے زمین دے ݙو مسلمان بادشاہ ہن، انہیں دے وچوں ہک حضرت ذوالقرنین علیہ الصلوۃ والسلام ہن۔ ݙوجھے حضرت سیدنا سلیمان بن داؤد علیہ الصلوۃ والسلام ہن۔ جیڑھے ݙو کافر بادشاہ ہن، جنہیں دی تمام زمین کوں جنہیں کوں حکومت ملی ہے، اور انہیں دے وچ ہک بخت نصر ہا اور ݙوجھا نمرود ہا۔ روایات دے وچ آندے کہ اے جیڑھا نمرود ہا، اے حرامی ہا۔ طوفان نوح دے 1700 سال بعد بابل دے قصبہ کونی دے وچ نمرود پیدا تھئے۔ نمرود دا ابا کنعان نامرد ہا، اپݨے علاقے دا اے حاکم ہا۔ جئیں ویلے نمرود دی ماں نے اے ݙٹھے کہ سلطنت دا وارث کوئی نہ بݨسی اور ہوں نے ہک قبیح حرکت کیتی ہے، جئیں دے نتیجے دے اندر وچ نمرود پیدا تھئے۔ نمرود دا شجرہ نسب تاریخ دی اگر کتابیں دے اندر ݙیکھوں تے اے ملدے نمرود بن کنعان بن سخاریب بن انوش بن عاد بن اوس بن اربن بن سام بن نوح۔ حق اتے باطل دا جیڑھا ٹکراؤ ہے، جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، او ازل کولوں گھن تے ابد تک ہے۔ اور ایہو حق بشکل حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے وچ ہے، باطل بشکل اور نمرود دے وچ ظاہر تھئے۔ نمرود مرتد ذلیل ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر ہن۔ نمرود کذاب اتے شاطر ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جد الانبیاء ہے۔ نمرود بے دین بے حیا ہے۔ ابراہیم حق ہے، نمرود باطل ہے۔ ابراہیم سچا ہے، نمرود کوڑا ہے۔ ابراہیم خلیل ہے، نمرود ذلیل ہے۔ ابراہیم صدیق ہے، نمرود زندیق ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، حضرت عابر دے نال نمرود دی جیڑھی پہلی جنگ تھئی ہے، اوندے حوالے دے نال تاریخ دی مختصر روایت سماعت فرماؤ۔ نمرود دی ہک جنگ عابر بن شالخ کولوں تھئی ہے۔ آپ بعد فرمیندے کہ آپ دے والد دا ناں صالح ایوی ہے۔ او عابر جیڑھا ہک پرہیزگار، عابد اور متقین ہا۔ تاریخ ابن خلدون جلد اول صفحہ نمبر 29 دے وچ آندے۔ عابر بن شالخ دی جنگ نمرود دے نال تھئی ہے، نمرود ہوندے اتے غالب آ ڳئے۔ ایویں کائنات دے نظام دے اندر تبدیلیاں شروع تھی ڳئن۔ نمرود بڑے جلال والا، بڑے رعب دبدبے والا اور بادشاہی ترقی کریندا کریندا پوری روئے زمین دا بادشاہ بݨ ڳئے۔ جیڑھے اوندے سارے معاملات خود بخود سدھے تھی ڳئن اور گمراہ ہووݨ دے چانس زیادہ تھی ڳئن۔ نمرود نے ولا کیا کیتے؟ جی سعیدی جی چینل اسلامی پاکستان دے ناظرین، نمرود نے بچے دی پوجا کروا ݙتی ہے۔ اپݨے آپ کوں ماشاءاللہ جھوٹا رب آکھے، لوکیں کوں آہدا، لوکو، میکوں سجدہ کرو۔ ساری انسانیت کوں گمراہی دی طرف اور ہوں دھکیل ݙتے۔ نمرود دے اور ہوں ݙینہہ اور ہوندے سارے کولوں اچھے ݙینہہ ہوندے ابتدا دے وچ ہن، جئیں ویلے او انصاف کریندا ہا، جئیں ویلے او عدل کریندا ہا، جئیں ویلے ہوں شیطان نمرود کوں قابو کیتے اور ہیں نے اپݨے آپ کوں معاذ اللہ جھوٹا خدا آکھݨ پو ڳئے اور ایویں اپݨی شکل دے بت جیڑھے ہن تے بݨا بݨا تے اپݨی سلطنت دے کونے کونے دے اندر رکھوا تے لوکیں کوں آہدا ہیندی تساں پوجا کرو اور ہیندے اڳوں تساں سجدہ کرو۔ اور ہیں حالت دے اندر وچ بت پرستی دے اندر وچ اور اضافہ تھئے۔ جی سید جی، چینل اسلام پاکستان دے ناظرین، اے اساں پہلا پارٹ گھن تے آئے سے نمرود دی حقیقت دے حوالے دے نال اور اوندی فارمیشن دے حوالے دے نال۔ میں ایہا امید رکھینداں کہ ساݙی اے اڄ دی مختصر ویڈیو تہاکوں ضرور پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تے ولا ضرور لائک کرو چا، خرچہ کائنی، محبت ودھ ویسی، محبت ودھݨ دے نال دلیں جڑ ویندن۔ اور شیئر ہک اچھی چیز ہے، تہاݙا دل کرے، اے ہک ساݙی اسلامی ویڈیو ہے، صدقہ جاریہ ہے۔ اور تہاݙے ہک شیئر دے نال جتنا لوگ ݙیکھسن اور تہاکوں ثواب ملسی پیا۔ تے کمنٹ مٹھا مٹھا چا ݙیسو، محبت بھرے اور ݙیسو۔ اللہ تعالیٰ اور جتنا ساݙی ویڈیو کوں واچ کیتے وے اور جتنا ٹائم جی سیدی کوں ݙتے وے، تہاݙی تے محبت ہے، پیار ہے، ٻہوں ٻہوں شکریہ۔ جیڑھے دوست احباب نویں آئے ٻیٹھو، ساݙے چینل اگر تہاکوں پسند آوے، ضرور سبسکرائب کر تے ویسو۔ اڳلی ویڈیو تک ہݨ ݙیو اپݨے میزبان قاری محمد یونس سیدی کوں اجازت۔ اللہ حافظ۔ Thank you so much.